وی دلوی اختر دا قربان وینی تویگی یادونا تازکی گی دا حضرت ابراہیم یادونا تازکی گی دا حضرت ابراہیم دلوی اختر دا قربان وینی تویگی یادونا تازکی گی دا حضرت ابراہیم یادونا تازکی گی دا حضرت ابراہیم یکڑی قربانی دا ثواب کار دے حکم دا رب غنی غفار دے یکڑی قربانی دا ثواب کار دے حکم دا رب غنی غفار دے حکم دا رب غنی غفار دے سنت عمل دے لوی ثواب پہ ملاوی گی یادونا تازکی گی دا حضرت ابراہیم یادونا تازکی گی دا حضرت ابراہیم دلوی اختر دا قربانی وینی تویی گی یادونا تازکی گی دا حضرت ابراہیم یادونا تازکی گی دا حضرت ابراہیم او دار وختو پسرنی کی دا بخنستا سو یقینی دا اے ادا ہر وختا پسر نیکی دا باخنستا سو یقینی دا اے باخنستا سو یقینی دا سنگچے دا وینی ساس کے زمکی ترسی گی یادونا تازکی گی دا حضرت ابراہیم یادونا تازکی گی دا حضرت ابراہیم پلوے اختر دا قربانی وینی تویی گی یادونا تازکی گی دا حضرت ابراہیم یادونا تازکی گی دا حضرت ابراہیم او چاکی چی سمرا دیر اخلاص وی اللہ تا دا خالق خاص وی اے اچاکی چی سمرا دیر اخلاص وی اللہ تا غا خالق خاص وی یا اللہ تا غا خالق خاص وی خالق تستا سو دیر غواخن قبلی گی یادونا تازکی گی دا حضرت ابراہیم یادونا تازکی گی دا حضرت ابراہیم پلوے اختر دا قربانی وینی تویی گی یادونا تازکی گی دا حضرت ابراہیم یادونا تازکی گی دا حضرت ابراہیم او کوئی کوشش چی مال حلال وی درنا رازی بذل جلال وی یا کوئی کوشش چی مال حلال وی درنا رازی بذل جلال وی او درنا رازی بذل جلال وی پالگ عمل بادر نارب دیر خوشحالی گی یادونا تازکی گی دا حضرت ابراہیم یادونا تازکی گی دا حضرت ابراہیم پلوے اختر دا قربانی وینی تویی گی یادونا تازکی گی
دا حضرت ابراہیم یادونا تازہ کیگی دا حضرت ابراہیم او اے دا عبد عبدالوہابا خبر کا خلق دا ثوابا اے دا دندیا عبدالوہابا خبر کا خالق دا ثواب خبر کا خالق دا ثواب خل مقاترنا روان د تیری گی یادونا تازہ کیگی دا حضرت ابراہیم یادونا تازہ کیگی دا حضرت ابراہیم پلوی اختر دا قربانی بنی تویگی یادونا تازہ کیگی دا حضرت ابراہیم یادونا تازہ کیگی دا حضرت ابراہیم.